فرشتا گهٽين، روڊن، رستن جي ڪنڊن تي بيهن ٿا ۽ ماڻهن کي سڏين ٿا. پوء جڏهن روزه دار روزن کان واندو ٿي عيد گاهه جي طرف هلي ٿو، فرشتن جي ان سڏ تي اڳتي هلي ٿو. الله تبارڪ و تعالي فرشتن کان پڇي ٿو، ان ٻانهي جو ڇا اجر آ؟ ان مزدور جي ڪهڙي مزدوري آ؟ فرشتا چون ٿا، مولا مزدور کي مڪمل ۽ پوري مزدوري ملڻ گهرجي. الله تبارڪ و تعالي فرشتن کي فرمائي ٿو، گواهه رهجو، گواهه رهجو، مان انهن کي پنهنجي محبت، معرفت ۽ جنت جو انعام ۽ اڪرام عطا ڪري ڇڏيو. ۽ الله تبارڪ و تعالي عيد جي اجتماع ۾ موجود ماڻهن کي فرمائي ٿو، گهرو، گهرو ته عطا ڪيان. پوء جيئن جيئن الله کان آخرت جي باري ۾ ڪجهه گهرن ٿا ته انهن جي دعا ان وقت جو ان وقت قبول ٿي ٿئي ۽ دنيا جي باري ۾ ڪجهه گهرن ٿا ته رب ٿو فرمائي مان ان دعا ۾ ڏسندس تنهنجي لاء خير آ ته عطا ڪندم پر جيڪو گهرين ٿو ان ۾ تنهنجي لاء نقصان آ ته ان جي بدلي به توکي جنت ۾ سڀ ڪجهه عطا ڪندس. ان عيد جو ڏينهن درحقيقت بندن کي الله جي طرفان مزدوري ملڻ جو ڏينهن آهي. ٿي بسي ۽ اسان عيد جي رات ۽ عيد جو ڏينهن غفلت ۾ ٿا گذاريون. عيد جو چنڊ بيٺو ڄڻ نوجوان جي لاء هر شيء. ۽ عيد جو سڄو ڏينهن يارن ۾، دوستن ۾، ميلن ۾، ملاقاتن ۾. ان ماڻهوء کي غافل نه چئجي ته ٻيو ڇا چئجي ته رب سڏي، انعام ڏي، مزدوري ڏي، جنت ڏي، مغفرت ڏي ۽ بندو دنيا جي چڪرن ۾ هجي ته اهو غافل ئي بندو چئجي. اي جناب رسول الله سرور ڪونين سرڪار دو عالم تاجدار انبياء حضرت محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلي الله عليه وسلم جن فرمايو، جيڪو رمضان ۾ محروم رهيو ان کي محروم ئي چئجي. رمضان ۾، مان نٿو چوان، جناب سرور ڪونين سرڪار دو عالم ٿا فرمائن، جيڪو رمضان ۾ محروم رهيو ان کي محروم ئي چئبو. رمضان ۾ جيڪو غفلت کان باز نه آيو، گناهن کان باز نه آيو، ان کي محروم ئي چئبو، تڙيل ئي چئبو. اڄ جي منهنجي عيد الفطر جي تقرير جو موضوع آهي غفلت جا نقصان ۽ ان جو سبب ۽ ان جو علاج. غفلت جا نقصان ڪهڙا آهن؟ غفلت جو سبب ڪهڙو آ ۽ ان جو علاج ڪهڙو آ؟ قرآن حديث جي روشني ۾ غفلت، غفلت معنيٰ سستي، غفلت معنيٰ دين کان دوري، غفلت معنيٰ الله ۽ الله جي رسول جي حڪم کي پٺي، غفلت معنيٰ نماز کان دوري، غفلت معنيٰ معنيٰ الله ۽ الله جي رسول جي حڪمن جي مطابق زندگي گذارڻ کان دوري، غفلت معنيٰ شيطان جي دڳ تي هلڻ، غفلت معنيٰ شيطان جو پيروڪار ٿي ڪري رهڻ، غفلت معنيٰ پيدا ته الله ڪيو آ، رازق ته اهو آ، خالق ته اهو آ، مالڪ ته اهو آ، موت به برحق آ، مري ڪري وري ان رب جي سامهون پيش به ٿيڻو آ، زندگي ان جي امانت آ، ليڪن زندگيء ۾ اهڙو ڪوئي ڪم نه ڪيون جنهن ۾ رب رحمان راضي ٿئي، سڀ ڪم اهي جنهن ۾ شيطان راضي هجي، اها غفلت آ. غفلت جا نقصان ڪهڙا آهن، غفلت جا سبب ڪهڙا آهن ۽ غفلت جو علاج ڪهڙو آ؟ رب تعاليٰ ٿو فرمائي، الله تبارڪ و تعاليٰ ٿو فرمائي، فاتقوا الله، فاتقوا الله، فاتقوا الله، اي انسانو! الله کان ڊڄو، الله کان ڊڄو، الله کان ڊڄو. جناح باغ ۾ ويٺل منهنجا ڀائرو، منهنجا دوستو، منهنجا عزيزو، منهنجا قريبو! مان کي ٻڌايو ته سهي اڄ اسان جو حال. زنا به ڪيون ٿا، شراب به پيئون ٿا، وياج به وٺون ٿا، رشوت به وٺون ٿا، ماء پيء جي نافرماني به ڪيون ٿا، نماز کي پٺي، قرآن جي تلاوت کي پٺي، روزا نه ٿا رکون، تراويحون نه ٿا پڙهون. ٿاڻيدار کان به ڀؤ، پوليس واري کان به ڀؤ، وڏيري کان به ڀؤ، ڀوتار کان به ڀؤ، پاڙي ۾ ڪو طاقتور آ ته ان کان به ڀؤ، جيڪو پگهار ٿا وٺون، جنهن جا ملازم آهيون، ان کان به ڀؤ. سڀ کان ڊڄون ٿا، الله کان نه ٿا ڊڄون ۽ رب ٿو فرمائي، فاتقوا الله، مان کان ڊڄو، مان کان ڊڄو، مان کان ڊڄو ۽ رب ٿو فرمائي، عباد الله وراقبوه في السر والنجوي، ظاهر ۾ به مان کان ڊڄو، لڪ ۾ به مان کان ڊڄو، ماڻهن جي سامهون صوفي نه بڻجو، ادا نه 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 ڇڏي ڏي، مان مان کي اهڙو سمجهيو اٿئي ڇا؟ چريو سمجهيو اٿئي ڇا؟ پاڳل سمجهيو اٿئي ڇا؟ ۽ جڏهن اڪيلو هجي ٽيبل جي هيٺان مڙي جيڪو ڏئي سگهي ٿو بابا لفافو رکيو وڃ رکيو نه نه رب ٿو فرمائي فاتقوا الله فاتقوا الله عباد الله وراقبوه في السر والنجوي الله کان ڊڄو الله جي عبادت ڪيو ۽ رڳو الله کان ظاهر ۾ نه ڊڄو ظاهر ۾ به ڊڄو ۽ الله کان لڪ ۾ به ڊڄو. والغفلة عن الدين والدار الاخرة اصل شرور من اعظم امراض القلوب ويحرم بها العبد خير الدنيا والاخرة ولا يدخل النقص النقص علي العبد الا من بابها دين ۽ آخرت جي ڏينهن کان غفلت تمام براين جو جڙ ۽ دل جو وڏي ۾ وڏو مرض آهي. دين کان دوري ۽ آخرت جي ڏينهن کان غفلت. دين کان دوري. اڄ اسان دنيا ۾ آهيون، دنيا جو ڪهڙو ڪم آهي جيڪو اسان نٿا ڪيون؟ جائز ۽ ناجائز دنيا جو ڪهڙو ڪم آهي جيڪو نٿا ڪيون؟ ۽ دين جو ڪهڙو ڪم آهي جيڪو اسان جي مٿان فرض آهي اسان ڪيون ٿا؟ نماز اسان ۾ ڪونهي، پنج وقت جي فرض آهي، روزو اسان ۾ آهي فرض، ليڪن اسان نٿا رکون. زڪوات اسان جي مٿان فرض آ، اسان ادا نه ٿا ڪيون. دنيا جي دنيا جي محبت، دنيا جي لالچ ۽ طمع ۽ دنيا جي ڪڍ رهڻ اهو غفلت جو سبب آ ۽ جڏهن توهان دنيا جي ڪڍ لڳندؤ دين کان پري ٿيندا ويندؤ ۽ آخرت جو ڏينهن وساري ويهندؤ، موت توهان کان وسري ويندو، قبر وسري ويندي. آخرت جو ڏينهن وسري ويندو، جنت ۽ جهنم وسري ويندو، اڄ پنهنجي دلين تي هٿ رکو، اسان کي آخرت ياد آهي؟ موت ياد آهي؟ اسان کي قبر ياد آهي؟ پل صراط ياد آهي؟ اسان کي جنت ۽ جهنم ياد آهي؟ اسان کي ناهي. غفلت جو وڏي ۾ وڏو مرض اهو آهي، توهان کان دين کان پري ٿي ويندؤ، آخرت وسري ويندي ۽ غفلت تمام براين جو جڙ آهي. دل جو وڏي ۾ وڏو مرض غفلت هي. دل ٿئي نه جيڪا چوي ٿي شام نماز پڙهنداسين حالي ڪپڙا پليت هن، سڀاڻي روزو رکنداسين حالي هٽو ڪٽو جوان هان، ڀلا هڪڙي فلم ڏسي وٺان اٿان ٿو نه، ڀلا ڀلا هاڻي ختم پورو نه ٿيو ايندڙ سال قرآن جو ختم پورو هي وڏي ۾ وڏو جڙ غفلت جو تنهنجي دل آهي. غفلت جي ڪري ماڻهو دنيا ۽ آخرت جي خير کان محروم ٿي ويندو. دنيا جو به پوء خير نه ملندس. پوء قرض پيا آهن، مرض پيا آهن، مصيبتون پيون آهن، جنهن دنيا جي ڪري دين کي ڇڏيو اٿئي، جنهن دنيا جي ڪري آخرت کي وساريو اٿئي، جنهن دنيا جي ڪري الله ۽ الله جي رسول جي حڪمن کي پٺي ڏني اٿئي، اها دنيا به نه ملندس، دنيا جي خير کان به محروم، قرضن ۾ ورتل، مرضن ۾ ورتل، مصيبتن ۾ ورتل، پريشانين ۾ ورتل، اولاد نافرمان آ، پٽ اٿي ٿو پيء کي ذليل ٿو ڪري، ڌيء اٿي ٿي ماء کي ذليل ٿي ڪري، هي عذاب دنيا ۾ ئي الله جي طرفان اٿئي، جڏهن تون غفلت ۾ آن، ان دنيا جي ڪري آن، نه دنيا ملندئي نه آخرت ملندئي. وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِنْ بَنِي آدَمَ مِنْ ظُهُورِهِمْ ذريتهم واشهدهم علي انفسهم الست بربڪم قالوا بلي شهدنا ان تقولوا يوم القيامة انا ڪنا عن هذا غافلين الله اڪبر ڪبيرا رب ٿو فرمائي ابا آواز توهان تائين انشاء الله پهچندو توجه مانجي طرف رکو رب ٿو فرمائي الله ٿو فرمائي ته متان قيامت جي ڏينهن توهان چئو مولا اسان کي ته ڪا خبر ئي ڪونه هئي پوء اسان ڪيئن هلون ها دين جي رستي تي اسان ڪيئن هلون ها شريعت جي رستي تي اسان کي ته ڪا ڄاڻ ئي ڪونه هئي. رب ٿو فرمائي هڪ مديني جو مير موڪليومانء، ٻيو قرآن موڪليومانء ۽ ٽيون توهان جي روحن کان واعدو ورتو هوم. اڃا توهان کي پيدا نه ڪيو هوم، دنيا نه ٺاهي هيم، اڃا آدم کي پيدا نه ڪيو هوم، اڃا دنيا کي خلقيو ئي ڪونه هوم، توهان جي روحن کي گڏ ڪيو هوم، توهان جي روحن کي گڏي ڪري توهان جي روح کان وعدو ورتو هوم ته توهان دنيا ۾ وڃي ڪري منهنجي تابعداري ڪندؤ، منهنجي فرمانبرداري ڪندؤ. الله اڪبر! ۽ مان توهان جي نفسن کي توهان جي مٿان گواهه بڻايو هو ته ڇا مان توهان جو رب ناهيان؟ الست بربڪم؟ توهان سڀني ملي ڪري چيو هو، قالوا بليٰ، بيشڪ تون اسان جو رب آن، بيشڪ تون اسان جو رب آن، اسان گواهي ٿا ڏيون. ۽ مان توهان کان اقرار ورتو هو، مان توهان کان اقرار ورتو هو ته توهان منهنجي فرمانبرداري ڪندؤ. مثال جي طور تي مان توهان کان هڪڙو ڪو واعدو وٺان اڄ، ابا منهنجا توجه آهي مون ڏي، مان توهان کان هڪڙو واعدو وٺان، سال کان پوء توهان کان واعدو وسري وڃي، مان توهان کي چوان ادا مان توهان کان فلاڻو واعدو ورتو، سائين اسان کي ته ياد ڪونهي، مان ڏهه ماڻهو اٿاري بيهاريان معتبر معزز علاقي جا جن جي ساک چڱي هجي ۽ چوان ته ادا هي ڏهه ماڻهو چون ٿا توهان عيد الفطر جي ڏينهن تي عيد جي اجتماع ۾ جناح باغ ۾ مون سان هي واعدو ڪيو هو، ڏهه ماڻهو مان گواهه بيهاري توهان جي سامهون لائوڊ اسپيڪر تي بيهاريا ته توهان مون سان هي واعدو ڪيو هو، هي ڏهه ڄڻا گواهي ٿا ڏين. توهان کي ڀلي واعدو وسري ويو هجي، توهان کي اعتماد ايندو يا نه ايندو؟ جواب ڏيو بابا. اعتماد ايندو نه سائين توهان چئو ٿا عيد جي اجتماع ۾ منبر تي عيد جي نماز ۾ وري ڏهه گواهه به ٿا آڻيو متان توهان چئو الله ته روحن کان واعدو ورتو هو سائين اسان جي روح کان اسان کي ته ياد ئي ڪونهي اسان ٿوري ئي هياسين اتي اسان جو روح هو اسان کي ڪهڙي خبر. الله مديني جي مير کان به گواهي ڏياري ته قرآن کان به گواهي ڏيارئي، قرآن قيامت جي صبح تائين گواهي ڏيندو ته تون رب سان واعدو ڪري آيو آن ته رب مان زندگي گذاريندم ته تنهنجي عبادت ۾ گذاريندم، تنهنجي فرمانبرداري ۾ گذاريندم، شيطان جي دڳ تي نه هلندم رب رحمان جي دڳ تي هلندم. پوء الله توکي واعدو ياد ٿو ڪرائي. الله سان ڪيل واعدو پورو ڪر. ۽ هاء افسوس! اڄ زال سان ڪيل واعدو ته پورو ٿو ٿئي، ڀاء سان ڪيل واعدو ته پورو ٿو ٿئي، يار سان ڪيل واعدو ته پورو ٿو ٿئي، اڄ رشتيدار سان ڪيل واعدو ته انسان پورو ٿو ڪري، ليڪن انسان جي دل جي طاقت ته ڏس، انسان جي دل جي طاقت ته ڏس، پنهنجي رب سان ڪيل واعدي تان انسان ڦري ويو آ ۽ رب سان ڪيل واعدي تي عمل ڪرڻ جي لاء انسان تيار ناهي. دل جي ڪري، دل جي ڪري. واذ اخذ ربک من بني آدم من ظهورهم ذريتهم واشهدهم علي انفسهم الست بربکم قالوا بلي شهدنا ان تقولوا يوم القيامة انا ڪنا عن هذا غافلين. الله فرمايو، جڏهن تنهنجي رب بني آدم جي اولاد کان واعدو ورتو ته انهن کي پنهنجي نفس تي گواهه بڻايو، ڇا مان توهان جو رب ناهيان؟ سڀني جواب ڏنو، ڇو نه، اسان ان ڳالهه جي گواهي ٿا ڏيون ۽ هي اقرار اسان ان لاء ورتوسين ۽ هي اقرار توهان کان ان جي لاء ورتوسين تاڪه توهان قيامت جي ڏينهن هي نه چئي سگهو، اسان کي ته ان ڳالهه جي خبر ئي نه هئي، مولا اسان ته بي خبر هياسين، متان جڏهن حساب ٿيندو پوء توهان کي زنا جي گناهه جي سزا ملندي، شراب جي سزا ملندي، گلا جي، چغل خوريء جي، وياج جي، رشوت جي، والدين جي نافرمانيء جي، الله الله جي دڳ کي ڇڏڻ جي سزا ملندي. متان توهان اتي چئو مولا اسان کي ته خبر ئي نه هئي ڇا جي سزا، الله قرآن ۾ 1400 سال پهريون ٻڌائي ڇڏيو اٿو ته قيامت جي ڏينهن توهان نه چئي سگهو ته مولا ڇا جي سزا ٿي ملي، ان جي ڪري مان قرآن کي توهان تي گواهه بڻايو آهي ته توهان جي پيدا ٿيڻ کان پهريان توهان کان واعدو ورتو هوم، دنيا ۾ وڃو ٿا ته زندگي شيطان جي دڳ تي نه گذاريندؤ، زندگي رب رحمان جي دڳ تي گذاريندؤ. وهذا ڪتاب انزلناه مبارڪ فاتبعوه واتقوا لعلڪم ترحمون ان تقولوا انما انزل الڪتاب علي طائفتين من قبلنا وان ڪنا عن دراستهم لغافلون الله اڪبر رب ٿو فرمائي وهذا ڪتاب انزلناه مبارڪ مبارڪ هي ڪتاب قرآن هي ڪتاب برڪت وارو ڪتاب آ جنهن کي اسان نازل ڪيو آ لهذا ان جي پيروي ڪيو قرآن جي حڪمن جي مطابق زندگي گذاريو ۽ تقويٰ واتقوه واتقوا لعلڪم ترحمون ۽ تقويٰ. تقويٰ اختيار ڪيو. تقويٰ جي معنيٰ ڇا آهي؟ زندگي الله ۽ الله سولن لفظن ۾، آسان لفظن ۾ تقويٰ جي معنيٰ زندگي الله ۽ الله جي رسول جي حڪمن جي مطابق گذاريو. زندگي قرآن جي حڪمن جي مطابق گذاريو. زندگي شيطان جي ابتڙ حڪمن جي ابتڙ گذاريو. اها آهي تقويٰ. الله ۽ الله جي رسول جي حڪمن جي مطابق زندگي گذاريو. رب ٿو فرمائي، وهذا ڪتاب انزلناه مبارڪ فاتبعوه واتقوا لعلڪم ترحمون هي برڪت وارو ڪتاب آ جنهن کي اسان نازل ڪيو آ لهذا ان جي پيروي ڪريو ۽ تقويٰ اختيار ڪيو تاڪه توهان تي رحم ڪيو وڃي. مان قيامت جي ڏينهن الله توهان تي رحم ڪيان ۽ رب ٿو فرمائي ان تقولوا انما انزل الڪتاب علي طائفتين من قبلنا من قبلنا. ۽ هي ڪتاب اسان ان جي لاء نازل ڪيوسين ته ڪڏهن توهان هي چوڻ لڳو ته ڪتاب ته اسان جي پهرين وارن گروهن معنيٰ يهود ۽ نصارا کي توهان ته ڪتاب ڏنو هو ان جي ڪري انهن ڪتاب تي عمل ڪيو ۽ اهي انهن ڪتاب جي دڳ تي هليا اسان کي ته ڪتاب ئي ڪونه هو قرآن ئي ڪونه هو مان توهان کي قرآن به موڪليو اٿم مان توهان کي رسول به موڪليو اٿم تاڪه سڀاڻي اهو چئي نه سگهو ته مولا اسان زندگي گذاريون ها ڪيئن گذاريون ها؟ رب ٿو فرمائي قرآن ڏنو اٿمانو، قرآن کي پڙهي زندگي قرآن جي حڪمن جي مطابق گذاريو، توهان کي دنيا ۾ به ڪاميابي ڏئي ڇڏيندس، آخرت ۾ به ڪاميابي ڏئي ڇڏيندس، لعلڪم ترحمون تاڪه مان توهان جي مٿان پنهنجي رحمتن جو وسڪارو ڪري ڇڏيان. ۽ رب ٿو فرمائي، وان ڪنا عن دراستهم لغافلين ۽ جيڪو ڪجهه اهي پڙهندا ها ان کان بي بلڪل بي خبر هئا. متان اهو چئو ته سڀاڻي مولا اسان ته بي خبر هئاسين اسان وٽ ڪجهه نه هو ان جي ڪري ڪتاب موڪليو اٿم تاڪه توهان باخبر رهو بي خبر نه رهو غافل غافل نه رهو غافل نه رهو سست نه رهو ولا تڪن من الغافلين رب ٿو پنهنجي محبوب کي فرمائي تاجدار انبيا امام الانبيا خطيب الانبيا شافيع محشر ساقي ڪوثر بلند ۽ بالا قدر رحمت جو سمندر هي منهنجو عقيدو منهنجي جماعت جو عقيدو اهل سنت والجماعت حنفي ديوبندين جو عقيدو منهنجي شهيد والد شهيد اسلام علامه ڊاڪٽر خالد محمود سومري جو عقيدو رب مديني جي مير کي پيدا نه ڪري ها الله ڪائنات کي پيدا نه ڪري ها وجه تخليق ڪائنات حضرت محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلي الله عليه وسلم رب جي محبوب جي ڪري ڪائنات کي پيدا ڪيو آ الله ان محبوب کي ٿو حڪم ڪري قرآن ۾ ولا تڪن من الغافلين ولا تڪن من الغافلين ولا تڪن من الغافلين اي پيارا رسول غافلن مان نه ٿي جانء سستن وارن مان نه ٿي جانء غافلن مان نه ٿي جانء الله ۽ الله جي رسول جي حڪمن جي مطابق زندگي گذارجانء او لاڙڪاڻي وارو جڏهن مديني جي مير کي حڪم آ ولا تڪن من الغافلين غافلن مان نه ٿي جانء ته پوء تون ۽ مان ڪهڙي باغ جي موري آهيون پوء توکي ۽ مون کي ته اڃا بهتر انداز ۾ الله ۽ الله جي رسول جي حڪمن جي مطابق زندگي گذارڻ گهرجي. منهنجي اڄ جي عيد جي تقرير جو موضوع آ غفلت جا نقصان، غفلت جا سبب ۽ غفلت جو علاج. نقصان، سبب ۽ علاج. غفلت، سستي، غفلت، الله ۽ الله جي رسول جي دڳ کي ڇڏڻ، غفلت، قرآن کان دوري، غفلت، نماز کان دوري، غفلت، آخرت جي فڪر کان دوري، غفلت، شيطان جي دڳ تي هلڻ، غفلت، زندگيء ۾ سڀ ڪجهه آهي، الله ۽ الله جو رسول ڪونهي، زندگيء ۾ سڀ ڪجهه آهي، دين ڪونهي، ان غفلت، ان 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 غفلت جا سبب، ان غفلت جا نقصان ۽ ان غفلت جو علاج منهنجي اڄ جي گفتگو جو موضوع اهو آهي. الله اڪبر! تنهنجو ۽ منهنجو حال ڇا آهي؟ تنهنجو ۽ منهنجو حال ڇا آهي؟ مديني جو مير، تاجدار انبياء، جيڪو قيامت جي ڏينهن شفاعت ڪندو، جناب آدم به نفسي نفسي، جناب نوح به نفسي نفسي، جناب ابراهيم به نفسي نفسي، خليل آ الله جو دوست آ، قيامت جي ڏينهن نفسي نفسي، يا الله منهنجي پار اٿئي، يا الله منهنجي پار اٿئي، يا الله منهنجي، جناب آدم چوندو، يا الله منهنجي پار اٿئي، جناب نوح چوندو، يا الله منهنجي پار اٿئي. ۽ اڪيلو مديني جو مير هوندو قيامت جي ڏينهن جيڪو فرمائيندو، يا رب امتي. امتي يا رب امتي يا رب امتي اي الله منهنجي امت جي پار اٿئي اي الله منهنجي امت جي پار اٿئي اي الله منهنجي امت جي پار اٿئي. اهو مديني جو مير جيڪو ان قيامت جي ڏينهن غفلت وارن کي جڏهن جهنم جي سزا ملندي ان وقت به سفارش ڪندو، پنهنجي بندن جي سفارش ڪندو، الله جي رحمت جي لاء الله جي ڪاوڙ کي رحمت ۾ تبديل ڪرائيندو، دعا گهري ڪري ان محبوب جو حال اهو آ جو سائين جن سڄي زندگي هيء دعا گهرندا ها، اللهم اني اعوذ بک من العجز والڪسل والبخل والهرم والقسوة والغفلة والغفلة اي منهنجا الله مان توکان پناهه ٿو گهران. اهو مديني جو مير جيڪو شفاعت ڪندو، اهو مديني جو مير جنهن جي سجدي تي الله چوندو، ارفع راسک يا محمد، مٿو مٿي ڪر، سل، گهر، تعطا، عطا ڪري ڇڏيانء. اهو مديني جو مير به هيء دعا فرمائيندا ها، اللهم اني اعوذ بک من العجز، اي منهنجا الله مان توکان پناهه ٿو گهران ڪوتاهيء جي، ڪوتاهيء جي، نماز ۾ ڪوتاهي ٿي وئي، تلاوت ۾ ڪوتاهي ٿي وئي، عبادت ۾ ڪوتاهي ٿي وئي، تنهنجي حڪمن تي پورائي تي ڪوتاهي ٿي وئي، منهنجا الله مان توکان پناهه ٿو گهران ڪوتاهيء جي. والڪسل، سستيء جي، والبخل، بخيليء کان، بخيليء کان، الله اڪبر، والهرم، پوڙهائپ کان، والقسوة، دل جي سختيء کان، والغفلة، ۽ غفلت کان. پهريون مان سان دعا پڙهو ۽ ان کان پوء وري مان هن جي ٿوري هڪڙي هڪڙي جملي کي توهان کي سمجهائڻ چاهيان ٿو هڪڙي منٽ ۾ گهڙي اڳتي ڀڄندي ٿي وڃي. دعا مديني جي مير پڙهي آ، ان جي ڪري اڄ عيد جو ڏينهن آ، الله فرشتن کي موڪليو آ، حديث ۾ آ، روڊن رستن، گهٽين جي ڪونن تي فرشتا بيٺا آهن، ڇا ٿا گهرن؟ گواهه رهجو، جيڪو گهرن ٿا، ڏئي ڇڏيومان، جڏهن فرشتا بيٺا آهن، رب توهان جي گهرڻ کي ٻڌي ٿو، پوء گهرو نه، دعا اتي جو اتي قبول ٿي ويندي، سائين جن جيئن گهريو، اونئن گهرو، اللهم. اللهم. اني اعوذ بک من العجز والڪسل والبخل والهرم والقسوة والغفلة چڱو سنڌيء ۾ گهرو، عربي ۾ نٿا گهري سگهو سنڌيء ۾ گهرو، اي الله! مان توکان پناهه ٿو گهران ڪوتاهيء جي، سستيء جي، بخل جي، پوڙهپ جي، دل جي سختيء جي ۽ غفلت جي. مديني جي مير. ڪهڙن ڪهڙن شين کان پناهه گهري هاڻي توجه ته ڪيو مانجو. هڪ ڪوتاهي، ٻيو سستي، ٽيون بخيلي، چوٿون پوڙهائپ، پنجون دل جي سختي، ڇهون غفلت. اهي سڀ مرض اڄ اسان ۾ آهن يا ڪونه؟ سڀ ٽوٽل ڪو هڪڙو اهڙو آ جيڪو جنهن کان اسان بچيل آهيون؟ ڪوتاهي اسان کان ٿئي ٿي يا نٿي ٿئي؟ ابا ڳالهايو، مان انسانن ۾ ٿو تقرير ڪيان جنن ۾ نٿو ڪيان. سائين جن جن کان سڄي زندگي پناهه گهري، او الله مان کي انهن شين کان پناهه ڏي. اڄ اهي سڀ مرض اسان ۾ آهن يا ڪونهن؟ ذرا توجه ته ڪيو. ڪوتاهي اسان ۾ آهي يا ڪونهي؟ سستي اسان ۾ آهي يا ڪونهي؟ ها دنيا جي لاء سستي ڪونهي، مال ملڻ جو رڳو خيال هجي ته خيال ڪيان ٿو ته فلاڻي در تي ويندس 5000 ملندا، پوء 5 ڪلاڪ بيٺو هوندس. هيڏو پڪ اهي ته مسجد وڃڻ سان جنت ملندي ته به ڪونه اٿندس. سستي آهي يا ڪونهي؟ ٻيو بخل، بخيلي، رڳو اسان کائڻ سکيو آ، کارائڻ جي عادت اسان ۾ آهي ئي ڪونه. بخيلي، بخيلي، سخاوت اسان ۾ آهي ئي ڪونه. اهي مرض اسان ۾ آهن يا ڪونهن؟ ۽ ٽيون پوڙهائپ، رڳو نوجوانن کي ڀؤ اهو آ، وتن ٿا روز حجم وٽ ماشاءالله ڏاڍيون ڪاريون ڪرائيندا. الله جي طرفان آهي اها حضرت ابراهيم. منهنجو خيال آ جيڪڏهن مان نه ٿو ڀلجان شايد نالي ۾ مون کان غلطي ٿئي يا حضرت يعقوب آ يا حضرت ابراهيم آ ٻنهن نبين مان ڪو هڪ نبي آ. ڏاڙهيء ۾ اڇو وار آهي. الله کان پڇيائين مولا هي ڇا آهي؟ هي اڇو وار ڇا آهي؟ رب فرمايو هي منهنجي نور مان هڪ نور آ. منهنجي نور مان هڪ نور آ. دعا ڪيائين مولا! هي جيڪڏهن اڇو وار تنهنجي نور مان هڪ نور آ، پوء سڄي اڇي ڪر نه مان کي دنيا نه ٿي کپي، مولا مان کي تنهنجو نور ٿو کپي. ۽ اسان الله جي نور کي روز 5 ڪلاڪ رڳو ڏاڙهي ڇپائڻ ۾. پوڙهائپ، اڄ ڀؤ ئي پوڙهائپ جو آ، پوڙها ٿي وينداسين ڇا ڪنداسين؟ ٻيو دل جي سختي، اڄ ڀيڻ تي اسان جو رويو ڇا آهي؟ اڄ ڀاء سان اسان جو رويو ڇا آهي؟ اڄ پاڙيسريء سان اسان جو رويو ڇا آهي؟ اڄ پيء سان اسان جو رويو ڇا آهي؟ اڄ ماء سان اسان جو رويو ڇا آهي؟ دل جي سختي، دليون سخت ٿي ويون آهن ۽ غفلت، غفلت، اذان ٿا ٻڌون مسجد مان، مسجد الله جو گهر، ابا مسجد ڪنهن جو گهر آ؟ الله جو گهر، مسجد مان پنج دفعا الله جي طرفان نياپو ٿو اچي، حي علي الفلاح، حي علي الفلاح، حي علي الفلاح، او بندا! ڪاميابي ٿي گهرجئي نه، هلي آ، هلي آ، هي جبين نياز منهنجي در تي جهڪاء، ڪامياب ڪري ڇڏيندومانء، ٻيڙا پار ڪري ڇڏيندومانء، ته به اسان نماز جي لاء الله جي سڏ تي، الله جي در تي وڃڻ جي لاء تيار ناهيون، اها غفلت ناهي ته ٻيو ڇا آهي؟ اڳلي رمضان ۾ روزا رکندم حالي ڇڏ، اها غفلت ناهي ته ٻيو ڇا آهي؟ قرآن جي تلاوت پوري نه ٿي، اڳلي رمضان ۾ پوري ڪندس، اها غفلت ناهي ته ٻيو ڇا آهي؟ ان جي ڪري غفلت جون وڏيون نشانيون اهي آهن، روزانو مديني جي مير جي ان دعا تي عمل ڪندي روزانو دعا گهرندا ڪيو، عربيء ۾ نٿا گهري سگهو، سنڌيء ۾ گهرندا ڪيو، اي الله! مان توکان پناهه ٿو گهران ڪوتاهيء جي، سستيء جي، بخل جي، پوڙهائپ جي، دل جي سختيء جي ۽ غفلت جي، يا الله! مان کي ڪوتاهيء کان بچاء، يا الله! مون کي سستيء کان بچاء، يا الله! مون کي بخيليء کان بچاء، يا الله! مان کي جوان ڪري هلندي هلائجانء، محتاج نه ڪجانء، ماڻهن جي مٿون بوجهه نه ڪجانء، مولا! عفت واري، عافيت واري، صحت واري، لمبي زندگي نصيب ڪجانء ۽ جڏهن موت ملي ته مولا! شهادت جو موت ڏجانء. مسجد جو موت ڏجانء، نماز جو موت ڏجانء، سجدي جو موت ڏجانء ۽ دعا گهرندو ڪر، مولا منهنجي دل کي نرم ڪر نه، دل تنهنجي هٿن ۾ آ نه، تنهنجي حبيب فرمايو، مديني جي مير فرمايو ته ماڻهن جي دل الله جي ٻن آڱرين جي وچ ۾ آ، رب جاڏي چاهيندو آ، دل کي اوڏي ڦيري ڇڏيندو آ، مولا جڏهن منهنجي دل تنهنجي آڱرين جي وچ ۾ آ، مولا شيطان جي دڳ کان هن کي ڦير نه، پنهنجي دڳ جي طرف آڻ نه، پنهنجي حبيب جي سنت جي طرف آڻ نه. مولا منهنجي دل کي نرم ڪر نه مان بابي جي عزت ڪيان منهنجا مولا منهنجي دل کي نرم ڪر نه مان اما جي عزت ڪيان مولا منهنجي دل کي نرم ڪر نه مان پنهنجي پاڙي وارن جو خيال ڪيان مولا منهنجي دل کي نرم ڪر نه مان پنهنجي رشتيدارن جي حقن کي ادا ڪيان. روزانو اها دعا گهرندا ڪيو مولا غفلت کان بچاء نماز جو پابند بڻا روزي جو پابند بڻا حج جو پابند بڻا مولا توفيق ڏي قرآن جي تلاوت ڪيان توفيق ڏي تنهنجو ذڪر ڪيان. توفيق ڏي گناهن کان بچان توفيق ڏي شيطان جي دڳ کان بچان. انشاء الله دعا جو اهتمام ڪندؤ. الله اڪبر الله تعالي پنهنجي رسول کي حڪم ڪيو ماڻهن کي غفلت کان ڊيڄار هن کان پهريان جو اهي پنهنجي غفلت تي حسرت ڪن الله اڪبر يعني قرآن جون واضح آيتون واضح حديثون ان جي باوجود به اسان رب راضي نه ڪري سگهون. اسان بيدار نه ٿي سگهون ۽ آخرت ۾ اسان ٽنگيا پيا هجون، مان سمجهان ٿو اسان کان وڏو ڪوئي بدنصيب نه هوندو. واضح آيتون، محبوب هنن کي هنن کي هنن کي غفلت کان بيدار ڪر، هنن کي غفلت کان ڊيڄار، ائين نه ٿئي جو اک بند ٿي وڃين، قبر ۾ پهچن، آخرت جي ڏينهن اٿن ته حسرت ڪن، هاء زندگي غفلت ۾ گذري وئي. ان کان پهريان هنن کي اٿار، سجاڳ ڪر ۽ هنن کي غفلت کان ڊيڄار، تاڪه قيامت جي ڏينهن اٿن ته شرمندگيء ۾ نه اٿن، حسرت ۾ نه اٿن، قيامت جي ڏينهن اٿن ته الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون ان حالت ۾ اٿن ته جڏهن الله جا بندا اٿندا ته انهن جي دل تي ڪوئي خوف نه هوندو، الله الله جڏهن قيامت ۾ انهن کي اٿاريندو، الا ان اولياء الله رب انهن کي. پنهنجو دوست سڏيو آ جيڪا زندگي الله ۽ الله جي رسول جي حڪمن جي مطابق گذار الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون نه جهنم جو ڀؤ نه پلصراط جو ڀؤ نه غمگين هوندا دنيا ۾ زندگي الله ۽ الله جي رسول جي حڪمن جي مطابق گذاري آيا آهن اک ڇنڀيندا جنت جا مالڪ بڻجي چڪا هوندا. وانذرهم يوم الحسرة اذ قضي الامر وهم في غفلة وهم لا يؤمنون الله اڪبر. قرآن ۾ رب ٿو فرمائي، اي پيغمبر! انهن کي حسرت واري ڏينهن کان ڊيڄار. پل صراط تي حسرت ڪيو، افسوس ڪيو. جڏهن اعمال نامو توهان کي کٻي هٿ ۾ ملي اتي حسرت ڪيو. جهنم ۾ وڃو اتي حسرت ڪيو. ان حسرت واري ڏينهن کان انهن کي ڊيڄار، جڏهن هر ڳالهه جو آخري فيصلو ٿيندو. مان نٿو چوان، رب ٿو فرمائي. واذا قضي اذ قضي الامر جڏهن هر ڳالهه جو آخري فيصلو ٿيندو وهم في غفلة وهم لا يؤمنون ۽ جنهن ۽ جڏهن هن وقت اهي ماڻهو غفلت ۾ آهن ۽ ايمان نه ٿا آڻين، غفلت ۾ رهڻ جي ڪري ايمان نه آڻڻ جي ڪري انهن کي سزا ضرور ملندي. الله اڪبر ۽ رب ٿو فرمائي. توجه آهي؟ توجه آهي؟ ٿورو وڌيڪ توجه ڪيو، منهنجي اڄ جي تقرير جو موضوع آهي غفلت، ڪوتاهي، دين کان، الله ۽ الله جي رسول جي حڪمن کان، قرآن کان، آخرت کان، قبر کان، جنت کان. رب ٿو فرمائي، اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون، ماڻهن جي لاء انهن جي حساب جو وقت قريب اچي چڪو آهي ۽ اهي غفلت جي حالت ۾ منهن ڦيريندڙ آهن. ابا سولي سنڌيء ۾ ان کي سمجهايان ان آيت کي قرآن جي کي الله ٿو فرمائي توهان جي حساب جو وقت قريب اچي ويو آهي. توهان مان ڪير هتي آ جيڪو اٿي ۽ هٿ کڻي ته سائين مان جناح باغ مان اٿي گهر پهچي ويندس. ڪو هڪڙو ٻڌائي جيڪو گهر پڄندو. چڱو ڀلا ڪو هڪڙو ٻڌائي جيڪو نماز ۾ شريڪ ٿي سگهندو. ڪو پڪ سان چئي سگهي اميد رکجي سائين اميد اهي الله ڪندو نماز پڙهي ويندس. اتي جو اتي هارٽ اٽيڪ ٿئي. موت پنهنجي هٿ ۾ آ، الله جي هٿ ۾ آ، پنهنجي هٿ ۾ ڪونهي. رب ٿو فرمائي ڪا خبر ناهي ڪنهن وقت توهان جي اک بند ٿيندي ۽ توهان جي جڏهن اک بند ٿيندي ان حالت ۾ اٿندؤ جو توهان غافل بندن مان پنهنجي رب جي سامهون بيٺا هوندؤ، غافل بندن جي لائين ۾ پنهنجي رب جي سامهون پيش ٿي ويندؤ. الله اڪبر توبه ڪيو التائب من الذنب ڪمن لا ذنب له. ۽ اڄڪلهه جا پڙهيل لکيل ملا هل هل پنهنجو ڪم ڪر پتو جاتي خراب ٿيو اٿئي اسان کي ٿو سيکاري خبر اٿئي مان پڙهيل گهڻو هان خبر اٿئي ڪاٿو پڙهيو او ملا اي بي سي ايندي اٿئي الفابيٽ ته ٻڌاء هليا تبليغون ڪرڻ درس ڪرڻ واعظ ۽ نصيحتون ڪرڻ هل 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 ملا هل هل آخرت ڇا جي آخرت ڇا جي قبر، ڇا جي جنت، ڇا جو جهنم. آڪسفورڊ مان پڙهيو هان مان، ڪيمبرج مان پڙهيو هان مان، مان ڊي سي هان، مان ايس پي هان، مان ايس ايڇ او هان، مان مختيار ڪار هان. اي ملا، توکي خبر آهي جاتي تون پر به نٿو مون وارا ڇورا اتي پڙهندا آهن. دنيا جا پڙهيل لکيل، دنيا جا تعليم يافته، جيڪا آخرت جي تعليم کان ناواقف هن، الله انهن جي ماڻهن جي به مذمت ڪئي آ. رب ٿو فرمائي، لتنذر قوما ما انذر آباؤهم فهم غافلون ان ڪثيرا من الناس عن آياته لغافلون تاڪه تون انهن ماڻهن کي خبردار ڪرين جن جي پيء ڏاڏن کي پهريان خبردار نه ڪيو ويو هو، انهن لاء اهي غفلت ۾ پيل آهن. الله تعاليٰ ٻڌايو آهي ته اڪثر ماڻهو الله تعاليٰ جي آيتن کان غفلت ۾ آهن. دنيا جي تعليم سان گڏ دين جي تعليم ضروري آهي. دنيا جي تعليم جو مان مخالف نه آهيان، ڀلي پڙهو، ٻچن کي ڀلي پڙهايو، پر دنيا جي تعليم سان گڏ دين به پڙهايو تاڪه اهي غفلت کان ٻاهر نڪري اچن، رب کي سڃاڻين، رب جي محبوب کي سڃاڻين، قرآن کي پڙهي سگهن، تلاوت ڪري سگهن، نماز پڙهڻ اچين، روزو رکڻ اچين، پيء ماء جو جنازو پڙهڻ اچين. پٽن کي، ڌيئن کي دين به پڙهايو، دنيا تي رڳو اڪتفا نه ڪيو، جن ماڻهن رڳو دنيا کي ڄاڻين ٿا ۽ آخرت کان غافل هن، الله انهن جي به قرآن ۾ مذمت ڪئي آ، لتنذر قوما ما انذر آباؤهم فهم غافلون ان ڪثيرا من الناس عن آياته لغافلون. الله اڪبر. ومن اسباب الغفلة حب الدنيا وركون اليها وتقديم محبها علي الاخرة وقال بعض الحڪماء من نظر الي الدنيا بغير عبرة يطمس عن بصر قلبه. بقدر تلڪ الغفلة، غفلت جي سببن مان هڪ سبب هي آهي ته انسان دنيا سان محبت ڪري ان ڏي مائل ٿئي ٿو. غفلت ان جي ڪري ٿي ٿئي، دين کان دوري، قرآن کان دوري، الله ۽ الله جي رسول جي حڪمن کان دوري، نماز کان دوري، آخرت جي فڪر کان دوري ان جي ڪري ٿي ٿئي جو ماڻهو دنيا سان محبت ڪري دنيا جي طرف مائل ٿو ٿئي ۽ دنيا کي دنيا جي محبت کي آخرت تي ترجيح ٿو ڏي. ڪجهه داناء ماڻهن چيو آهي، جيڪو شخص دنيا کي عبرت کان علاوه ٻئي غرض سان ڏسندو، ان جي غفلت بقدر ان جي دل جي بصيرت کي ختم ڪيو ويندو. قرآن مجيد جي تلاوت کان، الله جي ذڪر کان منهن موڙڻ به غفلت پيدا ڪري ٿو ۽ ان سان دل مري ٿي وڃي. جيڪڏهن توهان چاهيو ٿا اسان جي دل زنده هجي، اسان غافل نه هجو ته ٻه ڪم ڪيو، نماز سان گڏ ٻه ڪم ڪيو، هڪ قرآن جي تلاوت، ٻيو الله جو ذڪر. ٻيو ڪجهه نه ٿا ڪري سگهو، هڪڙو صفحو چوويهن ڪلاڪن ۾ قرآن جي تلاوت ڪيو، هڪڙو صفحو، هڪڙو صفحو پڙهندؤ غفلت کان بچي ويندؤ، هڪڙو صفحو پڙهندؤ آخرت جي فڪر ۾ لڳا رهندؤ، هڪڙو صفحو پڙهندؤ توهان جي دل ۾ الله ۽ الله جي رسول جي محبت سجاڳ رهندي ۽ ٻيو الله جو ذڪر، مزدوري تي آهيو، نوڪريء تي آهيو، ٻنيء تي آهيو، توهان جي زبان تي هجي الله! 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 هڪڙي صحابيء کان جناب رسول الله صلي الله عليه وسلم جن پڇيو، احد جبل جي باري ۾، احد! احد! اهڙو ڪهڙو عمل آ، جنهن جو ثواب الله احد جبل جيڏو لکرائي؟ صحابي فرمايو، الله ورسوله اعلم، سائين الله ۽ الله جو رسول بهتر ٿو ڄاڻي، اهڙو ڪهڙو عمل آ، اهڙو ڪهڙو لفظ آ، اهڙو ڪهڙو وظيفو آ، جنهن جي پڙهڻ جي ڪري نامه اعمال ۾ ثواب احد جبل جيڏو لکجي؟ مديني جي مير فرمايو، جيڪو چوندو، سبحان الله. مان توهان جو ٻڌڻ پيو چاهيان ان جي ڪري خاموش ٿيو آهيان. سبحان الله. مان نٿو چوان مديني جي مير فرمايو جيڪو چوندو سبحان الله. سبحان الله. ڏاڍيان ته چئو. سبحان الله. ٿورو ڏاڍيان ته چئو. سبحان الله. اڃا ڏاڍيان ته چئو. سبحان الله. چئو ته سهي. سبحان الله. چئو ته سهي. سبحان الله. چئو ته سهي. سبحان الله. مديني جي مير فرمايو جيڪو هڪ دفعو چوندو سبحان الله الله ان جي نامه اعمال ۾ احد جبل جيڏو ثواب لکرائي ڇڏيندو. سبحان الله. ۽ منهنجو عقيدو آ مديني جي مير جيڪو فرمايو آ سچ فرمايو. بيشڪ. توهان مون جنهن جنهن هاڻي سبحان الله چئي نامه اعمال ۾ احد جبل جيڏو ثواب لکجي ويو. سبحان الله. ۽ جنهن فرمايو جيڪو چوندو الحمدلله. الحمدلله. احد جبل جيڏو ثواب لکجي ويو. مديني جي مير فرمايو، جيڪو چوندو، الله اڪبر. الله اڪبر. ڏاڍيان چئو. الله اڪبر. اوهان ڪنهن ڀوتار جو، ڪنهن خان جو، ڪنهن نواب جو، ڪنهن سردار جو، ڪنهن حاڪم جو، ڪنهن حڪمران جو، ڪنهن جماعت جو، ڪنهن ليڊر جو نالو نه ٿو هڻايان. الله اڪبر. الله سڀ کان وڏو آ. الله اڪبر. الله سڀ کان وڏو آ. الله اڪبر. الله جي تعريف ٿو ڪرايان. سائين جن فرمايو ڪو چوندو. الله اڪبر الله ان جي نامه اعمال ۾ احد جبل جيڏو ثواب لکرائيندو ۽ سائين جن فرمايو جيڪو چوندو لا اله الا الله لا اله الا الله حسبي ربي جل الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلي الله لا اله لا اله لا اله الا الله الا الله الا الله سائين جن فرمايو جيڪو لا اله الا الله چوندو الله ان جي نامه اعمال ۾ به احد جبل جيڏو ثواب لکرائيندو. هڪ دفعو سبحان الله احد جبل جيڏو ثواب. هڪ دفعو الحمدلله احد جبل جيڏو ثواب، هڪ دفعو الله اڪبر احد جبل جيڏو ثواب، هڪ دفعو لا اله الا الله احد جبل جيڏو ثواب. لهذا هڪ نماز جي پابندي، ٻيو گهڻو نه ٿا پڙهي سگهو، هڪ صفحو قرآن جي تلاوت ۽ ٽيون اٿندي ويهندي، گهمندي ڦرندي سبحان الله، الحمدلله، الله اڪبر، لا اله الا الله ذڪر ڪيو، ذڪر ڪيو تاڪه توهان جي دل غفلت کان بچي وڃي. تاڪه توهان جي دل ۾ الله ۽ الله جي رسول جي حڪمن جي مطابق زندگي گذارڻ جي لاء خوف موجود رهي. الله اڪبر يا ايها الذين آمنوا استجيبوا لله وللرسول اذا دعاكم لما يحييكم. اي ايمان وارؤ! الله ۽ الله جي رسول جي فرمانبرداري ڪيو ۽ جڏهن هو توهان کي انهن شين ڏي سڏي جن ۾ توهان جي حيات ۽ زندگي آهي ته انهن شين جي طرف اچو، غفلت کان بيدار ٿيڻ جي لاء، غفلت کان سجاڳ ٿيڻ جي لاء، غفلت مان نڪرڻ جي لاء پهرين ڪنجي. ابا ڪنهن گهر ۾ داخل ٿبو آ، ورانڊو بعد ۾، آڳر بعد ۾، ڪمرو بعد ۾، باٿ روم بعد ۾، توهان ٻاهر وڃو، گهر کي تالو هڻي وڃو ته واپس جڏهن ايندؤ گهر کولڻ جي لاء توهان کي پهرين در جو تالو کولڻو پوندو، تالي جي لاء توهان کي ڪنجي هجڻ ضروري آ، چاٻي هوندي ته تالو کلندو، غفلت جي تالي کي کولڻ جي لاء پهرين ڪنجي الله ٿو فرمائي، الله ٿو فرمائي، پهرين ڪنجي اها اٿو، الله ۽ الله جي رسول جي فرمانبرداري ڪيو، شيطان جي دڳ کان بچو، رب رحمان جي دڳ تي هلو، اها پهرين ڪنجي آهي. سبحان الله بيشڪ. الله اڪبر. ۽ سائين جن فرمايو. جناب رسالت مآب صلي الله عليه جناب رسالت مآب صلي الله عليه وسلم جن فرمايو قال النبي صلى الله عليه وسلم من حافظ على هؤلاء الصلوات توجه ماري رکو ابا توجه ماري قال النبي صلى الله عليه وسلم من حافظ على هؤلاء الصلوات المڪتوبات لم يڪتب من الغافلين نبي ڪريم صلي الله عليه وسلم جن فرمايو جيڪو به فرض نمازن جي پابندي ڪندو فرض نمازون فجر فرض آ ظهر فرض آ عصر فرض آ مغرب فرض آ عشاء فرض آ ابا توجه هيڏي معني رکو مديني جي مير فرمايو جيڪو فرض نمازن جي پابندي ڪندو الله ان جي لاء غافل نه لکندو. ٻيو ڪجهه نه ٿا ڪري سگهو نماز وقت تي ادا ڪيو فجر، ظهر، عصر، مغرب، عشاء توهان ٻيو ڪجهه نه ٿا ڪري سگهو نماز جي پابندي ڪيو توهان غافلن ۾ نه لکيا ويندؤ. منهنجي اڄ جي تقرير جو موضوع غفلت، ان جا سبب، نقصان ۽ ان جو علاج. علاج اهو آهي ته نماز جي پابندي ڪيو، غفلت کان بچي ويندؤ. ۽ سائين جن فرمايو. من قام بعشر آيات لم يڪتب من الغافلين ابا توجه هيڏي مان ڏي او بابا توجه مان ڏي هي امام مان مکڻ ڪڍي آيو هان ته توهان کي غفلت مان ڪيئن بچائجي توهان جي آخرت ڪيئن بهتر ٿئي توهان جي زندگي الله ۽ الله جي رسول جي حڪمن جي مطابق ڪيئن گذري هيڏي توجه مان ڏي ڪيو هاڻي علاج ٿو ٻڌايان غفلت جو سائين جن فرمايو جيڪو نماز ادا ڪندو ان کي غافل نه لکيو ويندو ۽ ٻي حديث ۾ مديني جي مير فرمايو، جيڪو رات جو نماز پڙهندو، ڏهه آيتون رڪعت ۾ تلاوت ڪندو، هڪڙي رڪعت ۾ پنج، ٻي رڪعت ۾ پنج، ڏهن آيتن سان نماز ادا ڪندو، رات جو سڀ سمهيا پيا آهن، تون اٿيو بيٺو آهين تهجد جي مصلي تي ۽ نماز ٿو پڙهين تهجد جي، هڪڙي رڪعت ۾ پنج، هڪڙي رڪعت ۾ پنج آيتون، ٻي رڪعت ۾ پنج آيتون. جنهن تهجد جي نماز ادا ڪئي، ڏهن آيتن سان ادا ڪئي. مديني جي مير فرمايو، جيڪو تهجد جي نماز جي پابندي ڪندو ۽ تهجد جي نماز ۾ گهٽ ۾ گهٽ ڏهه آيتون پڙهندو، الله ان کي به غفلت کان بچائي ڇڏيندو. من قام بعشر آيات لم يڪتب من الغافلين ابو دائود جي روايت آ ۽ جناب رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، غفلت ٻانهي ۽ ان جي رب جي وچ ۾ هڪ پردو آ. ٻانهي ۽ ان جي رب جي وچ، اسان نٿا چاهيون ته اسان جي ۽ رب جي وچ ۾ ڪو پردو هجي، ان پردي کي هٽائڻو آ. قال تعالي، واذڪر ربک في نفسک تضرعا وخيفة ودون الجهر من القول بالغدو والآصال ولا تڪن من الغافلين. او قرآن ۾ رب ٿو فرمائي، او غافلو! او سستي ڪرڻ وارو! او الله ۽ الله جي رسول جي حڪمن جي ابتڙ زندگي گذارڻ وارو! رب توهان سان مخاطب آ، رب توهان سان مخاطب آ. رب ٿو فرمائي، صبح ۽ شام پنهنجي رب کي ياد ڪندا ڪيو، پنهنجي دل ۾ به عاجزيء سان ۽ خوف سان ۽ زبان سان به ۽ آواز بلند ڪرڻ کان بنا به ۽ انهن ماڻهن ۾ شامل نه ٿجو جيڪي غفلت ۾ آهن. رب ٿو فرمائي، توجه سان ٻيهر ٿو ان آيت جو مفهوم توهان کي سمجهايان. رب ٿو فرمائي، پنهنجي رب کي ياد ڪيو، صبح جو به، شام جو به، نماز سان، روزي سان، تلاوت سان، ذڪر سان پنهنجي رب کي ياد ڪيو. الله، استغفر الله، سبحان الله، الحمد لله، الله اڪبر، لا اله الا الله، صبح ۽ شام جو قرآن جي آيت جو مفهوم ٿو بيان ڪيان، پنهنجي رب کي ياد ڪيو. ٻيو. پنهنجي دل ۾ به پنهنجي رب کي ياد ڪيو. معنيٰ، زبان تي ته الله، وڏي ڏاڙهي دن تي هجي، وڏو پٽڪو ترلو گوڏي تي هجي ۽ اسان جا عمل اهڙا هجن جو جاهلن کان به بدتر هجن. ماڻهن جي نظر ۾ به جيڪڏهن تون مولوي آن، تون عالم آن، تون وقت جو ولي آن، تون پرهيزگار آن، تون ماڻهن جي نظر ۾ به ڏاڍو ڀلو آن ته پوء جڏهن اڪيلو ٿين ته گناهه نه ڪندو ڪر، اڪيلائپ ۾ به پنهنجي رب کي ياد ڪندو ڪر تاڪه گناهن کان بچي وڃين. واذڪر ربک في نفسک تضرعا وخيفة ودون الجهر من القول بالغدو والآصال ۽ خوف به رکندو ڪر ۽ زبان سان به الله کي ياد ڪندو ڪر ۽ دل ۾ به الله کي ياد ڪندو ڪر، زبان سان به الله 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 چوندو ڪر ۽ دل ۾ به رب جو ذڪر ڪندو ڪر، الله کي ياد ڪندو ڪر ۽ رب ٿو فرمائي، انهن ماڻهن ۾ شامل نه ٿيجانء جيڪا مون کي وساري ويٺا آهن، جيڪا مون کان غافل ٿي ويٺا آهن. جناب رسول الله صلي الله عليه وسلم فرمايو، قال النبي صلي الله عليه وسلم، ان العبد اذا اخطأ خطيئة نكتت في قلبه نڪتة سوداء فاذا هو نزع واستغفر وتاب صقل قلبه مديني جي مير فرمايو ته جڏهن انسان ٻانهو گناهه ٿو ڪري الله ان گناهه جي ڪري ان جي دل تي ڪارو ٽٻڪو ڪارو داغ ٿو هڻي ان جي دل تي ڪارائڻ جو داغ ٿو لڳي ڪوڙ گناهه آ ڪوڙ ڳالهائڻ سان دل تي ٽٻڪو. وياج گناهه آ، وياج کائڻ سان دل تي ٽپڪو، رشوت گناهه آ، رشوت وٺڻ سان دل تي ٽپڪو، نماز نه پڙهڻ گناهه آ، دل تي ٽپڪو، قرآن جي تلاوت نه ڪرڻ گناهه آ، دل تي ٽپڪو، ماء پيء جي نافرماني گناهه آ، دل تي ٽپڪو ۽ شراب پيئڻ گناهه آ، دل تي ٽپڪو، مديني جي مير فرمايو، زنا ڪرڻ گناهه آ ۽ جيڪو زنا ڪندو دل تي ٽپڪو، مديني جي مير فرمايو، جڏهن ٻانهو گناهه ٿو ڪري، ان جي دل تي هڪ ڪارو داغ ٿو رهجي وڃي، پوء جڏهن هو معافي ٿو گهري، توبه ٿو ڪري، ان معافيء جي ڪري الله ان جي داغ کي ڌوئي ٿو ڇڏي. فانتقمنا منهم فاغرقناهم في اليم بانهم كذبوا بآياتنا وڪانوا عنها غافلين رب ٿو فرمائي، ٻڌو، انهن نصيحتن کان پوء، مديني جي مير جي حڪمن کان پوء، قرآن کان پوء، انهن نصيحتن، وعظن، تقريرن کان پوء، توهان کي هدايت جي رستي ڏيکارڻ کان پوء به جيڪڏهن توهان جي دل نه ٿي سري منهنجي طرف، توهان جي ڪن تي جونء نه ٿي رينگي، جيڪڏهن توهان جي زندگي ۾ تبديلي نه ٿي اچي، پوء ياد رکجو، رب ٿو فرمائي، مان بدلو وٺندومانو، ۽ ههڙو بدلو وٺندومانو جو سمنڊ ۾ غرق ڪندومانو، ۽ اسان جن پهريون مون کان غافل هيا، انهن کان مان بدلو ورتو، انهن کي سمنڊ ۾ غرق ڪيو، ۽ اسان انهن جي نشانين، ڇو ته انهن منهنجي نشانين کي ڪوڙو مڃيو، ۽ انهن چيو، هي ڪوڙ آ، هي سڀ ڪجهه ٺڳي آ ۽ فراڊ آ. رب ٿو فرمائي، جڏهن انهن منهنجي نشانين کي ڪوڙو ڀانيو، مان انهن کان بدلو وٺي ڪري انهن جي مٿان عذاب به مسلط ڪيو، ۽ انهن کي غرق ۽ تباهه ۽ برباد ڪري ڇڏيو، ڇو ته اهي منهنجي ذڪر کان غافل هئا. ۽ رب ٿو فرمائي، ان الذين لا يرجون لقاءنا ورضوا بالحياة الدنيا واطمأنوا بها والذين هم عن آياتنا غافلون جيڪي ماڻهو اسان جي ملاقات جي اميد نه ٿا رکن، ڇا جو الله، ڇا جو الله، جيڪا اسان سان ملاقات جي اميد، رب ٿو فرمائي، جيڪا مون سان ملاقات جي اميد نه ٿا رکن. ۽ دنياوي زندگي ۾ مگن هن، دنيا، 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 ان ۾ مگن هن، ۽ جيڪي اسان جي نشانين کان غافل هن، ۽ انهن جو ٺڪاڻو انهن جي ڪرتوتن جي ڪري جهنم هوندو، منهنجي سزا جي ڪري جهنم نه ويندا، پنهنجن ڪرتوتن جي ڪري جهنم ويندا. لقد ڪنت في غفلة من هذا فڪشفنا عنڪ غطاءڪ فبصرڪ اليوم الحديد رب ٿو فرمائي، تحقيق تون ان کان غفلت ۾ هئين، پوء اسان توکي غفلت مان هٽايوسين ۽ تنهنجي اکين کان پردي کي، پوء تنهنجي نظر اڄ تيز آ. واقترب الوعد الحق فاذا هي شاخصة ابصار الذين كفروا يا ويلنا قد كنا في غفلة من هذا بل كنا ظالمين رب ٿو فرمائي، سچو وعدو پوري ٿيڻ جو وقت قريب اچي ويو آ، تون غفلت مان نڪر ته سهين، تون زندگي الله ۽ الله جي رسول جي حڪمن جي مطابق گذار ته سهين. سچي وعدي پوري ٿيڻ جو وقت اچي ويو آهي. اچانڪ حالت هيء هوندي، جن ماڻهن ڪفر اختيار ڪيو، انهن جون اکيون ڦاٽل رهجي وينديون، انهن جون اکيون ڦاٽل، جيڪا غافل رهيا، ڪفر اختيار ڪيو، الله ۽ الله جي رسول جي نافرماني ڪيو، انهن جون اکيون ڦاٽل رهجي وينديون، اهي چوندا، هاء اسان جي بدبختي، اسان ان شيء کان بلڪل غفلت ۾ هياسين، بلڪه اسان ته ظالم هياسين جو اسان پنهنجن نفسن جي مٿان ظلم ڪيو آهي. الله ٿو فرمائي، بس وقت پورو ٿيڻ وارو آهي، هڪڙو منٽ بچيو آهي، توجه ڪيو، ففروا الي الله، او لاڙڪاڻي وارو! رب ٿو چئي، مان نه ٿو چوان، او لاڙڪاڻي وارو! توهان جو رب ٿو توهان کي چوي، ففروا الي الله، ففروا الي الله، اني لڪم منه نذير مبين، ڀڄندا اچو پنهنجي رب جي طرف. ڀڄندا اچو پنهنجي رب جي طرف، ڀڄندا اچو پنهنجي رب جي طرف، مان توهان کي واضح ڊيڄاريو اٿم جهنم کان، جهنم جي باهه کان، ته به غفلت مان نٿا نڪرو، ته به منهنجي طرف نٿا ڊڄو، منهنجي طرف نٿا ڊوڙيو، ففروا الي الله، منهنجي طرف ڀڄو ته سهي، منهنجي طرف ڊوڙيو ته سهي، اچو ته سهي، مان پنهنجا هٿ کوليو ويٺو آهيان، ادعوني استجب لڪم، ادعوني استجب لڪم، رب ٿو فرمائي، مان کان گهر ته سهي، مان معاف ڪري ڇڏيندومانء، ڏئي ڇڏيندومانء، جنت جو مالڪ بڻائي ڇڏيندومانء، ادعوني استجب لڪم، ادعوني استجب لڪم، مان کان گهر، ڏئي ڇڏيندومانء، توبوا الي الله جميعا ايها المؤمنون لعلڪم تفلحون، اي مؤمنو! اي مؤمنو! رب ٿو فرمائي اي مؤمنو! توهان سڀ الله جي سامهون توبه ڪيو تاڪه توهان کي ڪاميابي حاصل ٿي وڃي، توبوا الي الله جميعا، الله اڪبر. عجيب هڪڙي حديث آهي قرآن جي آيت آهي ان کي پورو ڪري وقت منهنجو پورو ٿي ويو آهي مان گفتگو بند ڪندس زندگي رهي ته اهو ئي موضوع جمعي تي اتان جاتي ڇڏيان ٿو اتان شروع ڪندس ليڪن آخري آيت پنهنجي برادر کان معذرت ڪندي وقت پورو ٿي ويو آهي گهڙي اڳتي سري وئي آهي قرآن جي آيت ان تجتنبوا ڪبائر ما تنهون عنه نڪفر عنڪم سيئاتڪم وندخلڪم مدخلا ڪريما بس آخري آيت ان جو ترجمو ٻڌو ان تي گفتگو ختم قرآن جي آيت الله ٿو فرمائي ان تجتنبوا ڪبائر ما تنهون عنه نڪفر عنڪم سيئاتڪم وندخلڪم مدخلا ڪريما جيڪڏهن توهان انهن وڏن گناهن کان رڪجي ويندؤ جيڪڏهن توهان وڏن گناهن کان رڪجي ويندؤ جن کان توهان کي روڪيو ويو آ، زنا کان، شراب کان، ڪبيره گناهه، نماز نه پڙهڻ، گناهه، الله ۽ الله جي رسول جي نافرماني، گناهه، مان تفصيل ۾ نٿو وڃان، رب ٿو فرمائي، جيڪڏهن، رب ٿو فرمائي، جيڪڏهن توهان انهن وڏن گناهن کان رڪجي ويندؤ، جن کان توهان کي روڪيو ويو آ، توهان وڏن گناهن کان رڪجي وڃو، توهان جي ننڍن گناهن جو اسان پاڻ ڪفارو ڪنداسين ۽ توهان کي هڪ باعزت جڳهه جنت ۾ داخل ڪري ڇڏينداسين. توهان ڪبيرن گناهن کان بچو، رب ٿو فرمائي، توهان ڪبيرن کان بچو، توهان جا صغيرا گناهه مان رب معاف ڪري توهان کي جنت جو مالڪ بڻائي ڇڏيندس. دعا آهي ته الله تبارڪ و تعالي توهان ۽ اسان کي زندگي الله ۽ الله جي رسول جي حڪمن جي مطابق گذارڻ جي توفيق عطا فرمائي. وقت پورو ٿي چڪو آهي.